السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دونك هذا الفيديو نيميرو 2 يعني التتمة ديال الفيديو نيميرو 1 يعني توجور في شابيتر 1 لي زانتيريسابل. دونك في لو بروميير شابيتر دونك بدينا بلا ديفينيسيون ديال لانتيري وعطينا دي فورمول وخدمنا دي زابليكاسيون. بون في هاد لا فيديو نيميرو 2 دونك هنا une autre méthode pour calculer l'intérêt. Bon, si par exemple la durée est en jour, et quand la durée est en jour, qu'est-ce qu'on a de la formule? Donc I est égal C fois J fois T, le tout sur 36 000. Donc je vais diviser les deux termes de la formule par T. Les deux termes, C fois G fois T au premier terme, ou 36 000 le deuxième terme. Donc I est égal à C fois J fois T, le tout sur 36 000. Donc هنا غادي يقسم على T وهنا غادي يقسم على T. Donc finalement شنو غادي يولي عندي هنا؟ يولي عندي هنا I est égal. دونك تي غتمشي مع تي الا اختزت غتبقى عندي هنا سي فوا جي وهنا غتبقى لي لتحت 36000 سور تي 36000 سور تي. دونك فينالمون عندي هذا بروميير تيرم سي فوا جي. هاد سي فوا جي غنسميها غران ان. غران ان هي لو نومبر. Grand N est le nombre. « 36 000 » deuxième terme sur T on se met à grand T. D est le diviseur fixe et le diviseur fixe. Donc finalement donc la formule devient I. L'intérêt est égal à C fois G نعوض هنا ب N و 36000 sur T نعوض هنا ب D. هذه هي la méthode des nombres et des diviseurs fixes. Donc cette formule est intéressante lorsqu'il s'agit de calculer l'intérêt global produit par plusieurs capitaux. C'est-à-dire lorsqu'on a deux capitaux au plus, ou les capitaux qui ont le même taux d'intérêt, on peut la formule. Bon, nous un exemple. Calculer l'intérêt global au taux de 12% des capitaux suivants. 50 000 dirhams placés pendant 60 jours. Aussi 60 000 dirhams placés pendant 80 jours, 45 000 dirhams placés pendant 40 jours. Donc le point de départ de la formule. La formule, la démonstration I est égale N sur D. Donc il est بديت بالدي. شنو هي الدي؟ هي 36000 sur T. donc حسبنا هنا 36000 ونعطيكم في لي دوني 12% في لوطو غادي يقسم على 12. يقدر مثلا واحد مثلا يقول هذا علاش ما درناش 12% درنا غير 12 حتى 36000 هاد لي دو زيرو لي دو زيرو اللي عندي هنا راه ديال البورسونتاج. سوا ناخذ 360 نقسم على 0.12 او ناخذ 36000 نقسم على 12 راه بحال دونك غتعطيني هنا 3000. غتبقى لي ان جي تراسي هاد لو طابلو. دونك انا غندير لي كابيتو غندير هنا 50000 60000 45000. بالنسبه لي ديغي هما 60 80 40.
دونك باش نحسب هنا ان هي سي فوا جي. دونك 50000 فوا 60000 غتعطيني هنا 3 مليون. دونك 60000 فوا 80 تعطيني هنا 4 مليون 800000. و 45000 فوا 40 غتعطيني هنا 1 مليون 800000. دونك بالنسبه للطوطال ديال هذه 3 مليون بلس 4 مليون 800000 بلس 1 مليون 800000 غتعطيني هنا 9 مليون 600000. دونك انا عندي لي دو تيرم دو لا فورمول، عندي ها ان ها الطوطال ديال 9 مليون 600000 وهاد د هي 300000. غنحسب دابا لانتيغي جلوبال. هي عندي سجل هادي سي لانتيغي جلوبال. ناخذو 9 مليون 600000 ونقسم على 3000. دونك فينالمون لانتيغي جلوبال غتعطيني هنا 3200 درهم بيان سور. هادي سي لانتيغي جلوبال. لانتيغي جلوبال ديال هاد لي 3 كابيتو. دونك نقدروا ندير واحد لا فيريفيكاسيون. On peut vérifier. Donc, كيفاش غندير la vérification? Donc, pour chaque placement, je vais calculer l'intérêt. بحال دابا le premier placement, نحسب ليه l'intérêt ديالو. Le deuxième placement, l'intérêt ديالو. Le troisième placement, l'intérêt ديالو. Donc, on peut vérifier. Donc, vérification. Donc, هاد la vérification باش غنديرها؟ غنديرها بهاد لا فورمول، لا فورمول كلاسيك اللي شفنا في فيديو نيميرو 1. I est égal C fois J fois T le tout sur 36000. Donc l'intérêt I1. Bon, I1. On a le premier placement 50000 fois 60 fois 12. Le tout sur 36000. Donc il a atteint 1000 dirhams. I2 placement ثاني غناخدو هنا 60000 fois 80 fois 12 و le tout sur 36000 غتعطينا هنا 1600 درهم. I3 غناخدو هنا 45000 fois 40 fois 12 ونقسم على 36000. دونك غتعطينا 600 درهم. و بيان سور الا جمعت الطوطال ديال هاد لي 3 الا خدينا 1000 plus 1600 plus 600 درهم دونك كتعطينا الريزولتا ديال 3200 درهم. دونك سي ايدونتيك. دونك هنا لقينا 3200 وحتى هنا لقينا 3200.